ناظرين اهم خبر اوهان تائين پهچائيندا هلون ڪراچي جي گلستان جوهر پوليس جي ايس I U ۾ ڪارروائي ڪئي وئي آهي سب انسپيڪٽر سميت ڇهن اهلڪارن کي گرفتار ڪيو ويو آهي اپڊيٽ ڪيون پيا ته گلستان جوهر ۾ نوڪرياڻي جي گهر مان 80 تولا سون چوري ڪيو هو جنهن جو ڪيس گلستان جوهر ٿاڻي تي داخل ڪيو ويو هو ان جا اپڊيٽس معلوم ڪنداسين ڪراچي مان مهتاب علي شر کان مهتاب ڇا تفصيل آهن؟ بلڪل بشارت توهان کي ٻڌائيندم ته ڪراچي ۾ گلستان ۽ جوهر پوليس جي ايس I U جي ڪارروائي سبب جيڪو سب انسپيڪٽر سميت ڇهن اهلڪارن کي گرفتار ڪري ورتو آهي گلستان جوهر ۾ نوڪرياڻي جي گهر مان 80 تولا سون چوري ڪيو ويو جنهن جو ڪيس گلستان جوهر تي داخل ڪيو ويو ايس I U اهلڪار سون برآمد ڪري نوڪرياڻي کي نوڪرياڻي ڪري ڇڏيو جڏهن ايس I U جي گلستان ۽ جوهر ٿاڻي جي آگاهه ڪيو ته جڏهن جي نشاندهي تي ايس I U اهلڪار قانون جي پڪڙ ۾ اچي ويا آهن تان جو ته پوليس جوابدارن کي گرفتار ڪري 65 تولا سون ۽ روڪ رقم برآمد ڪري ورتي آهي جي. ٺيڪ آهي مهتاب وڏي مهرباني اوهان جي تفصيل کان.